gudoomiyaha xisbiga cadaaladda iyo daryeelka wicid ahna murashaxa madaxweyne ee xisbigaas injineer Faysal Cali Xuseen ayaa bulsho weynta gobolka Gabiil ee gaar ahaan taageerayaasha xisbiga cadaaladda iyo daryeelka wicid kala qayb galay munaasabadii ugu dambeysay ee xisbigaasi u lahaa ololaha doorashooyinka aqalka madaxtooyada Soomaaliya isagoo socod ku soo maray wadooyinka waaweyn ee magaalada Gabiil ayaa ugu dambeyntii waxa uu kala hadlay taageerayaasha xisbiga wicid qeyriyada magaalada Gabiil waxaana hadaladiisii kamid ahaa ومدن تمي لك قلي ملكي قرني مدو دي ولا ليال رأي سياسي هو يسحنيني اي حمر كنت لين ووطن عين وشقق كلهين كنت لين ولا ليال ولا ليال اي صوت السنة كنت جنو الدومي وقرنس المقالة دن قبيلي وحكا سمينك لني كي بول وقرنس ولا بول ايدي ايدك وقرنس وكا سمينك اجب رايحي هدار النويمان سومان لان ماك ساوما يكاتن نكاسان نبتي نو سمييي دوزيمي نو سمييي نوكي نغا قاري سومالي ندافيي ومان تانتيران كتشري لاهو نحرسن نكاسان نو سمييي تاك اما كا سياسينا ووطني كتشري ومار كانت دوت اقا وصيركاها ويتي تنين نبتا ودا ويتي تنين والا ليا نبتي والا ليا واو جندو وحي نقرد ما عدل لبكم وإن ليراي نقرد جوال ليا والا ليا هبر يونس واحد تلي وحن كوية نقورتنا أفر قف بار لقود را والا ليا أفر قف قورتي ما لبكم باكو دي مالها والا ليا والا واحد سياسة هي سياسيين تفضان رقم مالتي هدقال كي قليل ما انت ويسون نقدين وقوة كلمية ودني لك وقوة ودني لك ورقم بري هدقال كي بحي والا ليا ما انت لو waxaa lagu wada halkii baa lagu wada walaalayaa leer waxaan sheegayaa leer waxaan sheegayaa reer Gabiilow dhibaatadii ay Soomaaliya noo geysatay badankeedu wuxuu idinku dhacay walaalayaa idinku ku dhacay sida Gabiil loo baabiyay sida dadka la isku dhinay wada dhashay meel kale saas ku dhacday ma jirto walaalayaa maanta idinku waxa ahaydeen dadkii ka fogaa lahaa Gabiil ee qaranimada dowladda haa Soomaaliland ilaalin lahaa baa ahaydeen صدح لما نكوردنا صدح لما نكورد في سومالا نيو يسوي يسوي حمر بوكو صلاة وهو نقد تيجي اللي وش يجي نيجا نصوص عليه أنا يا مصاب بحصوها نيو في سومالا مصاب على وقتينو بيلد نبتي دم ولا ليا عدو ولا معلومات وحوي أنا يا حل يا حلا حلا أنا يا حلا أنا يا وحمسة عبد الرشيد شيخ درس والله لسك عالم جبل شتيفي جبلي